حنعت لكم واش شرينا انا وياها حوايج، يعني تديو افكار ماشي غاليين وبزاف importants، يعني ما تحتاجوا. السلام عليكم حبوباتي، نتمنى la vidéo تاع اليوم تلقاكم بكامل الصحة والعافية. قبل ما تشوفوا هاد la vidéo ما كانش خاص في الحساب، donc درتها لكم وانا فرحانة بزاف. نتمنى تفرحوني كامل، روحوا ديروا لي des likes des commentaires، درك beaucoup تروحوا ديروا لي des j'aime des commentaires باش نقرا. ولا كنتي جديدة ما تبخليش علينا ب abonner القناة، راح تفيدك القناة بزاف بزاف وحتستفادوا بزاف. نعطيكم افكار بزاف اللي ما على بالهمش. انا تاني عندي اختي راهي تجهز وراهو عرسها تعطل بالكورونا وكامل ومازالها مسكينه جهز وراهي غير تشري. Alors رحت على غفلة لدارنا ولقيتها خارجه وخرجنا، ودوك نعت لكم واش شرينا ال trousseau تاعها. حملت لكم افكار واش تقدروا تشريو باسعار قليله وحوايج بزاف يفيدوكم. Donc تبعوا la vidéo jusqu'à la fin. البنات مع وصلت دارنا لقيت اختي خارجه وخطفت روحي معاها وخرجنا. راح نعت لكم واش شرينا انا وياها حوايج، يعني تديو افكار ماشي غاليين وبزاف importants، يعني ما تحتاجوهم في جهازكم. وثاني راح نسرق لكم شوية من حوايجها، شوية تسريبات من الحوايج اللي راهي مجدتهم. دايوغ كي دخلت لقيت la chambre تاعنا، يعني la chambre اللي كنت انا فيها معمره حتى الحيط، يعني دارت نفس الغلطة presque درت انا. Donc مني نروح لدارنا حنسرق لكم من حويجاتها شوية وندير لكم تسريبات من الجهاز تاعها قبل العرس تاعها ونعت لكم كلش. Alors تبعوا la vidéo jusqu'à la fin وكامل كامل نحب لايكاتكم وكومونتيراتكم نشوفهم كل وحده. Alors يا البنات الحاجة الاولى اللي لقيتها عندها هذه ما شريناهاش انا وياها، هاد ال coffret. وحدكم اللي متابعيني رايحين تعرفوا علاه عجبني ومت عليه. اللي على بالهم على بالهم déjà la couleur mauve انا موت عليها. قلت عنها un coffret هذا. Bon شوفوا واش فيه parce que شراتو لها ماما. Donc فيه لوسيون تاع اسنو لوسيون تاع le corps French lavender، فيها ريحه lavande والله ما على بالي واش هو هذا. Je pense c'est un parfum، voilà هذا c'est un parfum. ومعاه babouche هكا في le mauve. شوفوا la couleur d'ailleurs كيما le tapis اللي نصور لكم عليه، انا نموت la couleur هذه. البنات قالت لي ماما نسيت على le prix تاعها، مشراتها من عند cosmétique يبيع des produits original. Donc نتوما في ال trousseau ماشي شرط تديو كلش original يا البنات، تديو حويجه زوج original وحويجه تكون produit algérien مليح، تشوفوا prix تاعو مليح. انا نحط لكم بربيش على produit cosmétique. Donc كيما قلت لكم البنات مش شرط تديو كلش original، هي دات شوية من كلش، كل واحد ومقدرو. Mais تديو حويجه زوج تلبسوهم في الاول par exemple ولا coffret لي حوايج les parfums تاعو original يقعدوا لكم في ال début، وتدي حوايج نص نص وتدي حوايج copie. المهم تدي les produits algériens اللي تشوفوهم ماشي غاليين. وحنا نهضر لكم على les produits cosmétiques اللي ماشي غاليين وال prix تاعهم طايح. Donc juste بقاو actifs باش نبقى نحط لكم ربي ان شاء الله. Donc هذا le coffret déjà ريحته هايلة هايلة تهبل، راهي تدي العقل، ريحه la lavande يعني الخزامه اللي ما يعرفوهاش. انا على بالكم بلي راني مضروبة على ال mauve، j'adore هاد la couleur، c'est l'une de mes couleurs favorites sincèrement. En tout cas هذه حاجة ما شريتهاش انا وياها، mais juste حبيت نقول لكم بلي un coffret يقدر يجيكم même cadeau، يعني vous n'êtes pas obligées تشريو بزاف حوايج غاليين، l'essentiel تشريو حوايج تحتاجوهم. الحاجة الثانية ثاني كانت عندها دوك بلا قلنا لكم واش شرينا. شرات un organisateur تاع ماكياج، هادو les modèles هادو اللي يجي فيه القجر هكا تحطوا فيهم les palettes كيما هنا تشوفوا فيهم les rangements، كيما هنا قاعدين تشوفوا فيهم. هادو كانوا غاليين كي وقتي انا، كانوا بزاف غاليين ومقطوعين، قلبت عليهم الدنيا، شريت واحد برك ما شريتش قد ماني حابة. و après ما زوجت كملت شريت les deux autres اللي خاصني. وني بعد نعت لكم تاعي انا، نعت لكم ال coiffeuse تاعي الا كان تحبوا قولوا لي هنايا كيفاش عدلتها كيفاش ديكوريتها كلش. Donc فيه هكا بعد 3 étages، وفي هاد la partie من تحت ال rouge à lèvres، وفي هذا parce que فتحها راهو emballé تما لو كان نحله لها حنفزده لها، فهمتوني؟ ها oui d'ailleurs شريت معاه واحد اخر، هذا ماهوش غالي je pense شريته غير ب 20000. هاسنا نعته لكم، ها le voici. هذا même البنات تقدروا تحطوه dans un bureau، فهمتوني؟ ماشي غير par exemple ال coiffeuse اللي تخدموا اللي يقراو تحطوا فيه les stylos، تحطوا هذا toute option، تحطوه cosmétique ولا تحطوه ولا l'autre باين هكذا. تحطوه cosmétique. Je pense القجاره ما فيهش هذا je sais pas l'essentiel parce que هذا لقيتهم déjà عندها ماشي شريتهم معايا. Voilà. ها هو كيفاش يجي l'organisateur هذا. هادو بزاف ملاح البنات، يعاونوكم باش تلموا حوايجكم وتحطوا غير الحوايج les importants في ال coiffeuse تاعكم، ما تكونش surchargée كيما درت ال coiffeuse تاعي انا. donc قلت لكم يا البنات، اللي تحب تشوف la vidéo تاعي، لي حوايج بزاف تندمي عليهم في جهاز، حوايج ما تندميش عليهم. هاد la vidéo déjà راني درتها، تلقاوها sur ma chaîne YouTube، نحط لكم الرابط في صندوق الوصف. voilà، الثانية اللي شريناها انا وياها البنات هي هاد le pyjama، لقيناه معلق، قلت لها il est beau، خفيف وكامل. قدا شريناه؟ غير 85 فيه البنات، وبزاف باهي. ونكذبش عليكم، ندمت ما شريتش واحد ليا parce que ما كنتش هازه معايا صوارد بزاف، juste بك باش نشري. دوك نقول لكم انا لو خرجت. voilà كيفاش يجي هكذا demi-manches، غير 85 الف. ولا tissu تاعو باهي، يعني ساعات حويجات كتحقروهم بصح هما باهيين. donc يجي un pull هكذا، voilà، demi-manches ومع un petit short هكذا، يعني تسريبات شوية شوية في كلش. غير تفيق بيا، على بالي تنعت لي، mais ما تحشم مني مدام تقول لي على وجهكم. راني صححت وجهي ورحت عندها وحاولت تخليني نصور لكم. voilà، donc ها هو le short و le pull، اسنا نعدلهم لكم. alors يا البنات، le voici كيفاش قاعد يجي، un petit t-shirt هكذا ومعاه un pull demi-manches هكذا، فيها les manches هنا. c'est très joli كي تلبستو ليها بزاف باهي. هادو مش غاليين، دورو بيهم في الدار، تقعدي دارك وحدك، c'est على كيف رحمة ربي دوري به، ولا حبيتي ترقدي به في الصيف ولا. donc à savoir parce que les nuisettes toujours حين تقلقوا تحبوا تبدلوا منهم. نزيد لكم حاجة اخرى. alors يا البنات، صراحة انا خرجت كي قلتها خارجه على جال ال claquette تاعي ندير بها ال ménage ندوش بها تاع النيلون، هذيك تقطعت لي. donc قلت لها نخرج معاك نخطف au moins. حبيت نشري portefeuille وحبيت نشري claquettes وشريتهم بالسيف، mais هبلتها تقولي انا اللي ندير في trousseau ما نطولش وما شرطش كيف كنتي عتبليني، قالت لي ماشي نخرجك معايا. alors دوك نعد لكم، ما تضحكوش عليا وتشوفوا شريناهم ولا غير هايلين ومش غاليين. bon شوفوا، donc هاي ال claquettes اللي شريت. شوفوا يا البنات، شوفوا claquettes تاعي واش باهيه، عم بالكم بزاف هايلة. و imaginez كون نقول لكم le prix، صدقوني الوقت اللي درت وانا خير في ال claquettes وحده بالك ساعه، parce que لقيناهم. d'ailleurs je m'attendais pas يكونوا بال prix هذا، ولقينا فيهم بزاف les modèles و les couleurs. وكما قلت لكم ما كنتش مدايره حسابي خلاص باش نخرج، يعني ما ديتش معايا une grande somme d'argent، juste واش كان عندي في ال portefeuille. وال portefeuille هذا اللي كان عندي ماهوش موالمني، لخاطر اللون تاعو ما يتناسقش مع اللون المناسب للمحفظه تاعي اللي يجيب لي صواب. هدرتها لكم خطره dans une vidéo، قلت لكم كل انسان عنده لون خاص به ال portefeuille تاعو، هو اللون هذاك هو الداعم ليه، يعني هذاك ال portefeuille راح يكون يربح عليه كما نقولوا، ويجبد له سوارد ويلم له سوارد، ما يخرجش منه بزاف، والعكس يستقبل منه سوارد. alors دوك نقول لكم la couleur تاعي انا، ولا كان شفتكم متفاعلين، لو كان توصل هاد la vidéo تدخل لل tendance ندير لكم vidéo spéciale نفهمكم كل وحده كيفاش ترفه من ال portefeuille تاعها. donc نعود عليكم. alors partagez la vidéo هذه، قد ما تطلع قد ما ندير لكم un bonus، نمد لكم يعني حاجة والله العظيم يفيدوكم صح، parce que انا الحمد لله بزاف فايديني ملي عرفتهم، parce que هاد les informations انا ثاني ما كنتش نعرفهم. واللي شافوا la vidéo تاعي تاع le voyage de noces، كنت شريت ال portefeuille بلا ما نعرف اللون اللي ينفعني واللون اللي مليح ليا. donc هذا ال portefeuille jamais تعمر، ديما نخرج منه صوارد. donc دوك نفهمكم انا واش شريت ونعت لكم، juste كملوا. donc قلت لكم شرينا هاد البشيمقات. imaginez انا ما بانوليش خلاص تاع النيلون، وهما راهم نيلون يهبلوا، ما بانوش خلاص نيلون كي يتلبسوا grave باهيين. imaginez البنات ال prix تاعهم بكدا، هادي غير ب 60000، والله العظيم تشوكيت كي قالوا لي ب 60000. d'ailleurs قلت لمول la boutique خليني نصور نعت لهم les couleurs les abonnées تاعي، معليش لاش ما كومش هنا mais تشوفوهم. كنت حابة واحد ال verte ثاني تسخف la verte، mais la verte هذيك mais ما شريتهاش، عجبتني اكثر ال rose. دوك نعت لكم الالوان اللي كانوا كاينين و les prix تاعهم بزاف رايعين. donc voilà شوفوا البنات، انا شريت وهي قالت لي لا لا ما ماهيش مليحة بزاف، mais هي ثاني شرات كيفي، donc حتى هي شرات ليها وحده. la voici هكا باش تشوفوا bien نقربها لكم. هذه دير غير 65 فيا البنات. et oui يعني كي تعودي ما تخرجيش تكوني في الدار ما بالكش بالحوايج ال prix تاعهم كامل، mais des fois تخرجي عليها، ديما نقول لكم اخرجوا طيحوا في des bons plans و des occasions كيما تاع هذه. بزاف عجبتني، يعني نعت لكم فيها ونعاود. Voilà، هذه الحاجة اللي شريناها وخرجت على جالتها. كي وصلت ثاني لدارنا لقيت، شوفوا البنات، لقيت عندهم des portefeuilles يهبلوا les deux sœurs تاعي. شوفوا جباهي، شوفوا واش cute، واش cute، يهبلوا. وقالوا لي نجيبوا لكم كي خرجنا، يعني جيبوا لي هاد les couleurs، mais كانوا كاينين غير هاد les deux. شوفوا هادي واش مليحه، عمركم يسخف. على بالي بلي عمري ما حنكبر، نبقى ديما نحب هاد الحوايج الصغيرين. Donc قلت لكم انا ما حبيتش نجيبهم malgré que عجبوني ومت عليهم، بصح كي البنات هادو الالوان مش حندخل منهم صوارد هاد les portefeuilles، وما همش الوان داعمه لي، يعني ما يوالموش العنصر تاعي، donc ما شريتش منهم. وبقيت نحوس نحوس في السخاين هذيك حتى لقيت نعت لكم تاعي اللي شريت وانا la couleur الداعمة لي. شوفوا تاعي تاني هو le rouge، le portefeuille تاعي انا هو ال rouge. Donc ما جيت نلقاه لابسيف، هو يجي هنايا شغل transparent mais باهي ويجي يتلاون، يعني la couleur principale هي ال rouge. Donc هادو يديروا 25000 برك، donc ما همش خلاص غاليين. Voilà، هادو هما les portefeuilles اللي شريناهم. قلت لكم شريت انا هذا تاعي le rouge، d'ailleurs كنت تشوفوا فيه مازال ما استعملتوش l'éponge، وحبيت نشري un autre يا البنات، ها هو نجبده لكم. حبيت نشري un autre ثاني اللي نحط فيه اسمه سوارد اللي يجيو كيفاش نقول لكم، يعني مش en pièces، اللي يكونوا papier. Voilà، donc ها هو شريت deux parce que اللون الدائم تاعي هو الروج. اللي شافوا la vidéo تاعي ال voyage de noces كانوا شافوا باللي شريت تاني portefeuille، ونموت على les portefeuilles من la Tunisie، وكان غالي وكامل، mais شريتو parce que بزاف عجبني. ها هو le modèle اللي شريتو انا، بصح ماهوش اللون الداعم تاعي، malgré portefeuille ما صرالو والو، juste طارت له هادي هنا اللي نحيو بها، اللي نحلو بها، mais bon ما صرالو والو، واش هو ماهوش اللون الداعم تاعي. Donc هاد ال portefeuille كان ديما ما يتعمرليش بسوارد، malgré عندي de très bons souvenirs معاه. وراكم شفتو كيفاش la journée هذيك فاتت اللي شريت فيها هاد le portefeuille، mais bon c'était pas la bonne couleur pour moi. يعني يا البنات d'habitude انا كنت نحب نشري غير les portefeuilles اللي يجيو غاليين وكامل، هذاك اللي يجي فيه غوتشي اللي يجيو كنت نشريهم 3000 4000، mais ما كانوش vraiment solides، غير بهوا برك. هذا صدقوني شريته غير ب 65000، وهذا اللي شافوه في la vidéo هو بزاف هايل، بصح c'est pas la couleur تاعي يعني اللي تدعمني انا. وهذا ال portefeuille ديما كان ما يتعمرليش بسوارد، وديما نخرج منه سوارد و jamais يتعمر bien، donc parce que c'est pas la couleur تاعي. Donc شريت بالسيف ما لقيت la couleur اللي حبتها وتكون باهيه، ماشي روج برك. هذا pour يعني الصرف، pour la monnaie، وهذا pour les en pièces، وهنا pour ال papier. Donc voilà، حيحط فيه les cartes تاعي وسوارد وكامل. Donc هذا 65 الف برك، يعني ما راهوش خلاص غالي، mais باهي وكلش، donc ماشي شرط تشريو حاجة غاليه. حاجة اخرى تاني شريتها ma sœur يا البنات، دوك نزيد نعتها لكم. هي البنات في la même boutique وين رحت نحوس على ال porte-monnaie من شرات هي تاعها، شفنا هاد le sac. صدقوني الحاجة اللي حمدها لكم هنا البنات، شفتوا كي تشوفوا حاجة وتكونوا ماكمش معولين تشريوها، يعني انت خرجتي على جال خمار ولقيتي صباط عجبك اشريه، ما تقوليش نولي ليه، parce que والله العظيم لا ستي لقيتيه وتبقاي متحسره عليه حياتك كل ما تعاوديش تلقايه، علاش تشري ما خير منه، mais يبقى هذاك غايدك. Donc في la même boutique قلت لكم شافت هي هاد ال sac اليوم يهبل وتعملها تحتميه تشريه، parce que كون ما تشريش من بعد تندمي عليه. شريناه غير ب 120 وهايل كي تلبس مع حوايجو، vraiment بزاف حتى يجي vraiment هكذا simple، يعني pochette تقدروا تقولوا. وهذا bien sûr ماهوش original، mais normalement l'original يجي Zara ماشي Zora، mais c'est un produit يعني نقولوا contrefaçon ولا copie، بصح بزاف باهي ومش شرط يكون l'original. عليها نقول لكم اديو شوية هكذا شوية هكا، دي واحد باهي حطاه واحد نص نص، mais ما يبانش même pas بلي copie، mais شوفوش باهي. Donc شراتو هذا غير ب 120 الف. كيما تطيحوا في bon plan يا البنات، foncez sur place، sautez sur l'occasion، ما تراتيوش. Donc يجي هكذا من الداخل، حبيت نعت لكم voilà، وفيه une ceinture، فيه une ceinture هكذا، la voici، وهو ها هو كيفاش قاعد. Voilà، donc غير ب 120 وهايل هايل. Donc كي تلقاو occasion ما تراتيوهاش. هذا ثاني لقينا من البنات على الحانوت يبيع حوايج تاع الماعن وكامل. Donc juste دخلنا قلت لها تكسر لي تاعي، انا تاعي ما شريتوش وهي شرات زوج، شريت بحال زوج cute هكا ليها son mari، ماهمش غاليين خلاص يا البنات، ماهمش خلاص غاليين. Voilà كيفاش يجيو، قريب كسرته لها، يا تكسرني الساعة. Voilà، كاين هذا en vert هكذا، وكاين هذا en orange، تدي واحد ليها واحد ل son mari، نديرو غير 18000، يعني même pas 20000. شريناهم في حانوت يبيعوا حوايج تاع الماعن. بزاف cute هايلين. انا عندي déjà منهم و déjà حتى تكسر لي تاعي، donc هادو كي تديهم معاك تدارك وحدك ça fait vraiment pratique وماهمش غاليين وباهيين وكلش. ورحت نخبي لها باش مقطعه مع حوايجها، donc جبت لكم شوية سريبات لقيتهم déjà شريتهم، انا ما شفتهمش. bon شريت هذا تاع العراس، هذا السنة le modèle هذا اللي يجيني long هكذا راهو tendance، و je pense هي عندها حاجة في le rose في جهازها تجي pailleté، donc شريت هذا le modèle جيت نعته لكم، قلت لكم راني سرقت لها شوية باش تشوفهم، و je sais pas le prix البنات parce que مش تاعي. المهم راني جيت نسرب لكم شوية تسريبات. voilà ها هو هذاك كيفاش جا، كيفاش مداير. voilà كان تحبوا تديروا une idée، وسرقت لها شوية جبت لكم تشوفوهم، يا ربي يعجبكم باش تديو غير افكار. هادو تاني des pantoufles تاع الدار شريتهم هكا بشماق، يعني ماشي حاجة. شوفوا واش باهي بزاف cute، عجبني بزاف بزاف هايل. شوفوا شوفوا باش تديو افكار. و je pense قالت لي هذا تاني ماشي غالي، بالك 120 ولا même pas، حاجة هكذا يعني مش غالي بزاف بصح باهي. باش نعطيكم prix fixe والله ما نكذب عليكم يا البنات ما على باليش، خاطرني راني غير نسرق لكم باش تديو افكار، راني غير نسرق لكم يا البنات باش تديو افكار. وهنايا سرقت لكم حويجه بك باه ما تجيكمش la vidéo طويلة، والمرة الجاية نزيد نولد دارنا ونزيد نعطيكم شدات تصديره. d'ailleurs نعطيكم كلش كلش. هادي une sandale تاني اللي شريتها مش غالية، قالت لي تقدري تنعتيها لهم بلي le modèle تاعها مليح، اسنا نحلها ونعتها لكم. Alors la voici البنات، شوفوا هذه في لبستها بزاف باهيه، تجي شغل سبته mat هكذا، والسبته الاخرى تجي شغل pailletée ولا brillante. voilà ها هو le modèle كيفاش جاي، بزاف باهيه. هذه ثاني عجبتني grave، قلت لها لو كان شفتك شريتيها كنت شريت كيفها، mais vraiment بزاف باهيه. في لبستها تلبس مع بزاف les styles، مع jupe مع زين، يعني نتوما وكيفاش تماريو لها. d'ailleurs البنات انا شوفوا واش قلت لها وجاوبوني في les commentaires، كيما تبداو حتخرجوا trousseau تاعكم الجهاز ولا trousse ولا الشورى، je sais pas كل وحده كيفاش تقول. انا قلت لها هادو هكا déjà تماريهم مع بعضهم comme ensemble، شريتيهم كيف كيف كيما درت انا. par exemple تشريو la ballerine ولا سبات ولا la sandale وحدها، le sac وحده، مش تشريهم ensemble et après vous mariez مع بعضهم باش ديروهم une tenue. قولوا لي كان يخرجوا ولا لا، شوفوا معاهم وقولوا لي. انا جاوني يخرجوا حطه بزاف ثاني، mais نحب نزيد نشوف ارائكم في les commentaires، قولوا لي واش رايكم ولا كان عجبتكم هاد la vidéo، هاد le style تاع هاد le style تاعها و le style تاع هاد les vidéos ثاني. قولوا لي نعود ندير لكم ونعت لكم même الا كان حبيتو واش زاد شرات فراش قش تاع دار كلش كلش، منين نجي لدارنا نسرق لكم ونصور لكم. voilà donc شوفوا le modèle هكا اللي كان يخرج ولا لا، قولوا لي. وصلنا la fin تاع la vidéo البنات، نتمنى تكونوا خديتوا افكار بسيطة وتفهموا باللي يعني باش تكوني heureuse مش شرط تصرفي حرام صوارد، non كاين حوايج اللي grave باهيين ومش غاليين، يعني des occasions و des fois طيحي فيهم، يعني حوايج هكذا تاع هنا local ومش غاليين. donc مش شرط vous dépensez يعني une éternité d'argent باش تكونوا سعداء. voilà يعني صدقوني المال صح يدير سعادة بصح مش هو كلش، كاين طرق ابسط على الحق اللي توصلنا للسعادة. نتمنى تكون الفيديو تاع اليوم كانت خفيفة وظريفه عليكم، ونتمنى تكون فادتكم، وربي يهني كل عروسه وربي يرزق كل وحده مازال ما تخطبت وما جا مازال ما جا مكتوبها. après هاد la vidéo الى الفيديو القادم ان شاء الله. خليو لي المواضيع اللي راكم تحبينهم تشوفوهم في التعليقات البنات. الى prochaine vidéo.